بريزيدنت دونالد ترامب إيران نتا أمريكا زغربت أمام مقراص كوينات نزهاوت تملاش فتصم تقبالነት የብሉን ክብል ነጽጉዎ ማዕከን ዜና ኢራን ታስኒም ቴህራን በመንገድ ተኸመን ጎኛ ክልቴን ሃገራት ኮይና ክትጽዕር ጸንሐት ፓኪስታን ዝለኣኸት እማመ እቲ ኩናት ኣብ ኩሉ ግንባራት በቅጽበት ደው ክብል እገዳ ሓይል ባሕሪ ኣሜሪካ ደው ክብልን ኣብ ልዕሊ ኢራን ተወሰኸ መጥቃዕት ከይፍጸሙ ሕስነት መሃብን ዘጠቃልል ምዃኑ ገሊጹ ዋላ ኳ ሓሊፉ ምልዋት ተኽሲ እንተሃለወ እቲ ኣብ ለካቲት በኣሜሪካን እስራኤልን ዝተጀመረ ኩናት ንምቁራጽ ዘርብ ንምምችቻ ዝዓለመ ተኽስዶ መባል ተገይሩ ጸኒሕ እዩ ኣብ ዝሓለፈ ሰሙን ትራምፕ ኣብ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ቀልጢፉ ክውዳእ ክብል ተዛሪቡ ነይሩ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ግን ቅድሚ ተንጻር ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ምዝዛሙ ኢራን ዝኣከበቶ ዝማዕበለ ዩራኒየም ክወጽእ ኣለዎ ኢሉ ኔታንያሁ ምስ ሳደቃይቕ ሲቢኤስ ኒውስ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ሕጂውን ክፈርሱ ዘለዎ መማዕበሊ ቦታታት ኣለዉ ኢሉ ብሰንበት ፕሬዚደንት ኢራን ማሱድ ቤዜክሻን ንእማመ ቴህራን በቐጥታ ከይጠቐሰ ኣብ ቅድሚ ጸላእ ፈጺምና ርእስና ኣይነድንንን ብዛዕባ ዘተ ወይ ድርድር ምልዓል ድማ ኢድካ መሃብ ወይ ድሕሪት መምላስ ማለት ኣይኮነን ኢሉ ትራምፕ ኣብ ትሩዝ ሶሻል ኣብ ዘርግሖ ጽሑፍ ካብቶም ወከልቲ ኢራን ዝበሃል ዝረኸብክዎ መልሲ ኣንቢበዮ ኣለኹ ኣይፈተኽዎም ፍጹም ተቐባልነት የብሉን ክብል ጽሒፉ እዚ ከምዚሉን ከሎ ትራምፕ ቅድሚ ትልዕል ዋጋ ዘለዎ ናይ ቻይና መገሽኡ ንክልቲአን ሃገራት ዓበይቲ ነገራት ክፍጸሙ እዮም ኢሉ ኣብ ውሽጢ 24 ሰዓት ኣብ ዘይመልእ ግዜ ሓይሊ ኣየር ሓደ ናብ ቤጂንግ ገጹ ይኸይድ ዓለማዊ ዕዳጋታት መራሕቲ ዓለምን ተቐናቐንቲ ኩሎም 47 ቀጺሉ እንታይ ከም ትገብር ይዕዘቡ ኣለዉ እዚ ዑደት እዚ ንንግዲ ጂኦፖለቲካን ሚዛን ሓይልን ንዝመጽእ ዓመታት ዳግማይ ክቐርጾ ይኽእል እዩ እስራኤል ወታደራዊ ደገፍ ኣሜሪካ ዘለዋ ጽግዕተኝነት ንምቁራጽ ተቐድም ከም ዘላ ኣፍሊጣ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ሃገሮም ኣብ ውሽጢ ዝመጹ 10 ዓመታት ከኣሜሪካ ዝወሃባ ወታደራዊ ደገፍ ሙሉ ብሙሉ ንምቁራጽ ተቐድም ከም ዘላ ገሊጾም ቀዳማይ ሚኒስትር ነዝበሉ ምስ ዋሽንግተን ዘሎ ፋይናንሳዊ ርክብ መሰረታዊ ብዝኾነ መንገዲ ንምቕያር ጻውዒት ኣብ ዘቕረቡሉ እዋን እዩ ነቲ ውሩይ ናይ ዜና መደብ 60 ደቓይቕ ቃለ መሕተት ዝሃቡ ኔታንያሁ እስራኤል ሕጂ ብመሰረት እቲ ዘሎ ናይ ክልቲኣዊ ምክልኻል ስምምዓት ዓመታዊ ብቢልዮናት ዝቑጸር ዶላር ደገፍ ተረክብ እኳ እንተሃለወት ነጽግዕተኝነት ናይ ምቕናስ መስርሕ ብቁልጡፍ ክጅምር ከም ዝግባእ ተሓሳሲቦም እቶም ቀዳማይ ሚኒስትር ኣብ ዘረብኦም እስራኤል ምስ ኢራን ዝተተሓሓዘ ዝነበራ ገምጋም ብዝምልከት ዝስዑ ቀንዲ ነጥብታት ኣልዒሎም ጌጋ ስትራቴጂያዊ ገምጋም እስራኤል ኢራን መስመር ባሕሪ ሆርሙዝ ብምዕጻውን ንዓለም ለኻዊ ዕዳጋ ጸዓት ብምስንካልን ዘለዋ ዓቕሚ ትሑት ጌራ ብምግማት ጌጋ ከም ዝፈጸመት ተኣሚኖም ልኡኻት ጉጅለታት ቴህራን ማሕወራ ኣመራርሓ ኢራን ምድኻም ተተኻኢሉ ቴህራን ኣብቲ ዞባት ተንቀሳቐሶም ከም ሂዝቦላ ሓማስን ሑትን ዝበሉ ዕጡቓት ጉጅለታት ከፈራረሱ ከም ዝኽእሉ ተማጊቶም እቲ መግለጽ ኔታንያሁ እቲ ኣብ መንጎ ኢራንን እስራኤልን ዘሎ ግጭት ሚዛን ሓይሊ ማእኸላይ ምብራቅ ከምኡውን ኣብ ዋሽንግተን ዝረኣዩ ፖለቲካውን ወታደራውን ስሌታት ኣብ ዝቕየሩሉ ዘሎ እዋን ዝወፀ ምዃኑ ተመልኪቱሎም መበል 27 ዋዕላ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ሕብረት ኤውሮፓ ብምኽንያት ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ናወስኸ ዝኸይድ ዘሎ ዓመፅ ኣብ ልዕሊ እስራኤል ሰፋሮም ምዕራባዊ ገማግም ሓድሽ እገዳ ንምንባር ኣጽዲቖም ድሕሪ ምጅማር ውግእ ጋዛ ኣብ ጥቅምቲ 2023 ብወገን ሰፋሮ ዝፍጸም መጥቃዕትታት ብዓብዪ መጠን ወሲኹ ከም ዘሎ ሕብራት ሃገራት መዝጊቡ ይርከብ እቶም ብመሰረት ኣህጉራዊ ሕጊ ዘይሕጋውያን ዝኾኑ ሰፈራታት ኣብቲ ፍልስጤማውያን ንመጻኢት ሃገሮም ዝጠልብዎ ኣብ ትሕቲ ቁፅጥር እስራኤል ዝርከብ መሬት ምዕራባዊ ገማግምን ምብራቕ ኢየሩሳሌምን እዮም ዝህነፁ ዘለዉ ሓላፊት ፖሊስ ጉዳያት ወጻኢ ሕብረት ኤውሮፓ ካጃ ካላስ ካብቲ ኮይኑ ዘሎ ዕፅው ኩነታት ናብ ተግባር እንሰጋገረሉ እዋን ሕጂ እዩ ጥርኑፍነትን ዓመፅን ሳዕቤን ኣለዎ ኢላ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ፈረንሳ ዣን ናውኤል ባሮት ሕብረት ኤውሮፓ ነቶም ኣብ ምዕራባዊ ገማግም ዝካየድ ሰፈራታት ዝድግፉ ቀንዲ ውድባት እስራኤል እገዳ ከም ዘንበረ ገሊጹ በኣንጻሩ ሚኒስተር ጉዳያት ወጻኢ እስራኤል ጌዲዮን ሰዓር እቲ ውሳነ ፖለቲካዊ ነድእ ከም ዘለዎ ብምግላጽ እስራኤል ኣብ ውሽጢ ዓዳን ዝግበር ምስፋር ኣይሁድ ከም ትቕጽል ኣፍሊጡ መንግስታት እስራኤል እዞም ሰፈራታት ንኽሰፍሑ ከተባብዑ ጸኒሖም እዮም ብፍላይ ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ኔታንያሁ ኣብ መወዳእታ 2022 ናብ ስልጣን ካብ ዝምለስን ውግእ ጋዛ ካብ ጅመርን እዚ ምስፍሕፋሕ ልዑል ወሰኻር ኢሎም بخال زينا قدما منستر عدي انجليز كير ستارمر حزو زلو مرقصي نمكلخال اب زغبرو صعري زعب زلو طلبات نابرا مقلالن مس حبرت اوروبا زياده طورك مفتارن قند مدبات كخون كم زخلو يقلت لوم نكون غازيطا ميرراب زهبو قال نسلف عيو مريحنا بزقصل مرصان متاو مدب كم زلو ارغاغيصو نتني 10 عامات حدش بروجكت نمقصال زعلم مخان دما حبيرو از مدب زن كل سب زحجز دلول قطوا مفتار زطلب كوينو مس براس لسياده طورك نمسراس
ዘለዎ ድሌት ብግህዶ ከም ዝገልጸው ኣፍሊጡ መንእስያት ሃገራት ኤውሮፓ ንምስራሕ ንምምሃርን ንምጓዓዝን ናጽነት ክህልዎም ይግባእ ክብል እውን ተዛሪቡ ትማል ስታርመር ነቶም ነባራት ኣባላት ሰልፊ ዕዮ ዝኾኑ ጎርደን ብራውንን ሃሬት ሃርማንን ከመመኸርቲ መዚዝዎም ኣሎ እዚ ስጉምቲ ዝበሓደ ሚኒስትር ከም ላግዝ ተገሊጹሎም ይኹን እምበር ስታርመር እቶም ኣብ ዓለም ለኻዊ ፋይናንስን ኣብ ቃልሲ አንጻር ጽልኢ ደቂ ኣንስትዮን ዘተኮረ ዕማማት ንምጽኣት ዝዓለሙ ምዃኖም ገሊጹ ስታርመር ጽባሕ ንርክብ ዓዲ እንግሊዝ ምስ ሕብረት ኤውሮፓ ኣመልኪቱ ኣገዳሲ መደረ ክህብ እዩ ኣመኻሪ ፕሬዝደንት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ጉዳይ ኣፍሪቃ መስዑድ በውለስን ርክብ ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ፖለቲካዊ መልእኽቲ ኸንታ እዩ ብልጽግናን ዝሓለፈ 2 ዓመታት ኣብ ቀርኒ ኣፍሪካ ተለኣኽ ወይ ድማ በቕልና ኢማራት ኮይኑ ክገብሮ ጸንሐ ዕንደራት ኣሸብሩ ኣብ ሱዳን ኣብ ጉዳይ ተፋሰስ ኒል ቀይሕ ባሕሪ ሎሚ ብዕሊ ጌም ኦቨር ዓሪፍካ ተቐመጥ ተባሂሉሎ ንቡር ዲፕሎማስያዊ ጸውዒት ኣይኮነን ተሪር መጠንቅቕታ እዩ ከዳሚ ኩሉ ግዜ ከዳሚ እዩ ናተይ ዝብሎ ኣጀንዳ ይኹን ዕላማ የብሉን ኣኸዳሚ ዝበሎ ይገብር ኣይትግበር ተባሂሉ ማስቅ ይበል ሕንጢት በሻሻ ኣፍካ ሕተም ተባሂሉሎ ዝግበር የለን ከምታ ዝተባሃልካዮ ኣፍካን እግርኻን ምእካብያ እዚ ከምዚሉን ከሎ ስርዓት ብልጽግናን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሃገርና ኣሜሪካ ሰደደሉ ቀንዲ ምኽንያት እውን ምስ ኤርትራ ሸምጉልና ዝብል ጻውዒታት ንምቕራብ እዩ ብወገን መንግስቲ ኣሜሪካ ነቲ ቀሪቡ ዝርከብ ዘሎ ናይ ሽምግልና ጻውዒታት እንታይ ዓይነት ምላሽ ተዋሂብዎ ዝርዝራዊ ሓበሬታ ይሰፈረን ኣሎ ትማል መንግስቲ ኣሜሪካን ስርዓት ብልጽግና ሂብዎ ዝርከብ ዘሎ መልእኽታትን መብርሂታትን 4 ነጥብታት ብዝርዝር ናባኹም ክነብሎም እቲ ቀዳማይ ምስ ግብፅን ሱዳንን ብጉዳይ ግድብ ህዳሴ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ሓደገኛ ናዋጣርን ኩነታት ስርዓት ብልጽግና ብሰላማዊ መንገዲ ክፈትሑን ኣብ ሓደ ስምምዕ ክበጽሕን እቲ ካልኣይ ድማ ኣብ ሱዳን ዝገብረ ዘሎ ኢድ ምትእትታው ሙሉ ብሙሉ ደው ከብልን ኣብ ሱዳን ዝገብረ ዘሎ ሓደገኛ ኩነታት ነቲ ሃገር ንዞባ ቀርኒ ኣፍሪካን ናብ ካልእ ሓደጋታት የውድቕ ስለ ዘሎ ስርዓት ብልጽግና ክቁጠብ እቲ ሳልሳይ ድማ ስርዓት ብልጽግና ምስ ክልል ትግራይ ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ዝተፈላለዩ ዲፕሎማስያውን ፖለቲካውን ምስሓባት ብሰላማዊ መንገዲ ክፈትሕ ኣብ ልዕሊ ክልል ትግራይ ዝኾነ ይኹን ወታደራዊ ስጉምትታት ከይወስድ እቲ ራብዓይ ናይ መወዳእታን ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካን ማያት ቀይሕ ባሕርን ብፍላይ ካብ ብሰበብ ባሕርን ኣፍደገ ባሕርን ናብ ኤርትራን ሶማልን ስርዓት ብልጽግናን ኢትዮጵያን ዘካይድዎ ዘሎ ምንቅስቓስ ንፖሊስ ኣሜሪካ ስለዘይስማዕማ ኢትዮጵያ ካብ ተግባራታ ንኽትቁጠብ መልእኽታት ተዋሂብዋ ይርከብ ኣሎ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ናብ ኣሜሪካ ዘቕንዐ ነዞም 4 ዓበይቲ መልእኽታትን መጠንቀቕታን ተሰኪሙ ናብ ሃገሩ ከቕንዕ እዩ عدنا تسفى إيرترا اتعدنا بشاز كيزلو نتكنولوجي خيد مسجارن اتن قطبة هاجر زغير وي جيم تشينجر تواهيل استسمي بروجكت بوتاش كولالي كابتوم قداموتيو علماو تكال فاينانس مالت وورلد بانك إيرترا بسنكزون بروجكتات زيوم أبزع مسزنا سيستنو تحمشتا ميتاوي سكار 400 ميتاوي قطبة وعبيت كتمزق مخانا الرقاقي تسلوم اتفولينا إيرترا موديل مالت لالا ومكوتزار إيرترا خمبسحتن هاجرات أفريقيا فليت بلالو كندنا تبيع معدد زلو حيال كوتزار ويلعل ቁጥጥር እዩ ኣብ ከም በዓል ደቡብ ኣፍሪቃዊ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ካልኦት ሃገራትን ዓበይቲ ትካላት ወጻኢን መብዛሕትኡ መኽሰብ ክወስድዎን ከለው ኣብ ኤርትራ ግን መንግስቲ ብትካል ኢናማ ኮቢሉ ክስካብ ልዕሊ 400 ብጽሒት ይውንን እዚ ማለት እቲ ካብ ወርቅን ፖታሽን ዝርከብ መኽሰብ ብቐጥታ ንሃገራዊ ልምዓት ዝውዕል ሃብቲ ንምሁላል ዓብዪ ዓቕሚ ይፈጢሩሎ ዘባዊ ምንጽጻር ኤርትራ ከም ውሕስቲ ደሴት ናብቲ ምንጽጻር ምስ ንመጽእ ኤርትራ ካብ ጎረባብታን ካልኦት ሃገራትን ብሰለስተ ወይ ልዕሊ ነገራት ትበልጽ ጸጥታ ከም በዓል ማሊን ካልኦት ሃገራትን ዕድናታት ብሰንኪ ስጋኣት ግብረ ሽበራን ውሽጣዊ ግጭታትን ክዕጾ ይደናደን ኤርትራ ግን ብዘለዋ ጽኑዕ ጸጥታ ናውፈርቲ ዝለዓለ ውሕስነት ትህብ ሃገር እያ ብኻልእ ሸነኽ እውን ዞም ኣውፈርቲ እዚኦም ንጸጥታ ዘውጽእዎ ወጻኢታት ስለ ዝጐድል መኽሰቦም ብዝያዳ ይዓቢ በዚ ድማ ተመራጺት ይገብራ ስልጠና ደቂ ሃገር ኣብ ኤርትራ ልዕሊ 900 ሰራሕተኛታት ዕደና ኤርትራውያን እዮም እዚ ድማ ቴክኖሎጂካዊ ፍልጠት ኣብ ሃገር ክተርፍን ንመጻኢ ወለዶታት ክሰጋገርን ዝገብር ዓብዪ ዓወት እዩ ኤርትራ ኣብ ጽኑዕ ሕጊ ከም ዘለዋ ይፍለጥ ዝኾነ ትካል ነዚ ኣሚና ከም ትሰርሓሉ ዝፍለጥ እዩ ካልእ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ከም ቦትስዋናን ካልኦትን ዝኣመሰለ ሃገራት ካብ ወደባት ብጣዕሚ ርሑቓት እየን ኤርትራ ግን መዓድናት ኣብ ጥቓ ቀይሕ ባሕር ስለ ዝርከብ ናብ ዓለም ንምልኣኽ ዝሓሰረን ዝቐልጠፈን መንገዲ ኣለዋ ዲፕሎማስያዊ ምዕባልታትን ቁጠባዊ ጽልዋን ካብዚ ብተወሳኺ እቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ዘሎ እገዳታት ንምልዓል እትገብሮ ዘላ ምንቅስቓስ ንዓውዲ ዕድና ተወሳኺ ዕድላት ከም ዝኸፍት ይእመን እዚ ከዓ ንኤርትራ ኣብ ቀይሕ ባሕር ዘለዋ ጂኦፖለቲካዊ ገዳስነት ክብ የብሎ ኣብ መደምደምታ ናይ መጻኢ ተስፋ ኤርትራ ብዓቐን ወርቂ ዋላዳ ንኸም በዓል ገናይ ትወዳደር እምበር እንተኾነ ግን ብመንጽር ላዕላውነት ጸጥታ ስትራቴጂካዊ ብልጫን ከምኡውን ኣብ ኤርትራ ዘለዎ መዓድናት ጾሪ ብምዃኑ ግን ኣፍሪቃ ኣብ ቅድሚት ትስራሕ ሃገር እያ ባንኪ ዓለም ከም ዝገለጾ እዚ ንመጻኢ ዕቤት ኤርትራ ቀንዲ ዓንዲ ሕቖ ኮይኑ ክቕጽል እዩ ክብል ገሊጹ
لعلوت حلفتي ناي بانك لمعات أفريقيا ناب إرترا بمقناع مسبب السلطان منجست إرترا أجدا سركبات بمكياد كم استسمع معون كم استفرارو من تمال تسبب زينان وطي ركب هالو أبزوت إذا ركب زلو كم زعينة تسببات لعلوت لوخات ناي بانك لمعات أفريقيا ناب كتما سمران كارلوت لمعات وبوتات ناي إرترا ناي سرح من تصحد هر مكياد مسبب السلطان منجست إرترا وسان زبل وركبات كايدوم كم استسمع معون كم استردادون أبز حبريتا تصفيرهم يركبوا لو مسحقرنا إرترا بستفلالي مدى سرحات كالسلاسل مقانوم أتي قدام نتات توهي وزر كبزلو قداي فاينانس موقعزيا كمون ساعات كم زغنا أبز حبريتات تقليت يركبالو منجست إرتران مدى موقعزيان ساعات إناي قدام نتاتي والناس رحلو يركبالو كابزز حالة سلسة عامتات تحيزو أمدى ساعات عبيت سرحاتي السلاسلو لو تاريفو زر كبزلو زعبي عمام اتياب إرتران عبيت محنقوطات كوين زر كبزلو قداي موقعزيا يوم منجست إرترا خانو قداي موقعزيا مول بمول نمفتحن مغرافن مس بانك لمعات أفريقيا قداس من معات بتصيحو يركبالو أولى إرترا زي حجاون زي فتحون إجراتات باستفلالي مرحت أمريكا تجاريهم أبز غنياتان صار إرترا زلو إجراتات ببريزيدنت ترامب كل عليهم زول زينة زرقح له أبز صعب حفشوا مسرح من العال إجدا أمريكا كندسسو كن فتنينا مفلات آسيا قداس قداي أنصار إرترا زلوني أمريكا إجدا بحقق أكلو كونغرس تجبر يكونن نفس أم أكل بريزيدنت بايدن يوم نعمت أنصار روسيا إيران تجبر إجدا بكونغرس يوم بتزامد نفس أم أكل إجدا مصر رازي قلل جنسون مسرح له كما يمسرح من الجدا حدا أنصار إرترا زلوني أمريكا جدا بسرعة بريزيدنت بايدن استجبر يوم زينات تعلم كم زقلت زلوا سرعة بريزيدنت ترامب أنصار إرترا زل جدا خلعلو كم زو السنة يقلت علو يبهال كلتا فتام أكل مسو السنة توقعات مقلت يدالو أوش تفتام أكل كاستفلالي أكلات ريتوم يهبلو رويترز كانوا تنت أمامينهم جدا خلع علي مبليهم كالات فتام أكل زرخبو حبريتك خوني خل ثلاثة مينستر فاينانس انتقالات وانتقبار يجمرو 4 عوني من السندات انقطعت بوقع قلت زغنايت تتجبرن علوم عموشت بانكتات انشورنسات بمسرت حدش الساني سرحان بتمكرو كالوت هاجرات تزناو حق زي زوست تجبار قصر حموشتايو اتمسرح بقبو خنردو ازيو اقداسيو يخون امبر انصار إرترا زل اقدا بسالات صنعت حزب المنجستن نوريا نبرك خونيو كيدتنا قيرنا كيدتنا سعو جن كبزحيوم أب كربا جزي تعم بسرات اللو إيرتران أمريكان ركبنا بنور نملاس تاريخي ونزلو فولي عدل مرحبا نبلو أتقرعين ميزانو استراتيجي كوزم دينا يترف مس أمريكا مس كلن هاجرات عالمنا ندليو قدايو إذا خمزيلن كلو إيرترا تمدوم سي أوروبا وحبرات تبا بوليتيكا استراتيجين تكنيكن حانتيت كات خدو فولي تبا بزحات تعوديو نحلوف تمكرو أب قمت آتيخان هلو كنتات تجنزيب كان نايمت عمتات بوليتيكا بزقباء ترديخا حرياتات توسدلو آزيو رقيق عوديو አይዟችሁ የሚፈለገውን ጠይቁን መንገዱን አሳዩን ይህንን አረመኔ ሻዕቢያ ድርጊት አጥፊዎቹን በመቅጣት እንበቀለዋለን እንደነሱ አትበዱ ሌላ ነገር አታስቡ አጥፊዎቹን የምትቀጡበትን መንገድ ብቻ አስቡ ነው ያለን ይህ ለራሱ ጸንቶ أبال فتام شماغل فيدراليست ناب سراوت أوغومو تتصنبيرو أبال فتام شماغل فيدراليست حيل تحسن برا حاجة يوالحين أمين حسين استبهال حلفتي أنصار ممحدار أول 40 بلصقنان عدقاو قال سنمكياد لعل 400 عطقات حيزومنا أوغومو تتصنبيرو أنصار سرعة بلصقنا برتا العلي خواقا كاوز مسرتنا وحزي قبرا جنبار حدنت هزب عفار استسميع عطق حيلي أوش تحتصير أوان يتواقا أن بوليتكاون عقمو يعب مهلاو كفلت تخايلو علامة جنبار حدنت هزب عفار سرعة أو يحمد أكل العفار نزلو هلاوه تقليلون مزراجن أبتو زواز تحسب ناي كينات وطن مفشال مخانو استفلالي وجنات أبزها وحبريتا يرد عفار زركو عطقات عفار دما خلتش حاليفهم يركبو بغال زينا بينتاغون قدم حجي تقالي عم زي فلتو بزعوا زي تللي بررت نقراس زقلتو سندات زرقيحو اتوم سندات عمري زركبو سبيلاويان أور حزب صحت أفرتنياتاتن زغربو ومسكرنتات زتقالو اليوم ازوم نحيالو 10 عمتات نام حزب زي وطو سندات بتئزاز بريزيدنت أمريكا دونالد ترامب انترنت زرقيحو مالو بريزيدنت ترامب قدم حجي أب قداي زي تللي بررت نقراس اللولو علتا قداسنت أب قمت بمتاو نزوم سندات كزرقو حمو خانو قالاتي نيرو أب زغرب عمتات أمريكا بزعوا هلاو زنبرر تنقراس اللو هزباو تقداس النداق ما يوصيغ اللو بخلتاشن إسران كلتن كونغرس أمريكا دحر 5 عمتات مجمر تاقزي بزعبا زي تللي برر تنقرات مقلت سميعو سراويت أمريكا ون أبز قداي زيادة قلوص إنت مراي قالات اللو أمربب حبريتا منستر مكل خال أمريكا 260 حدن سندات قريبو مالو توسخت سندات ون كزرقو حمدب تتحيز اللو مالو مزرقح نايزون فايلاس متس بريزيدنت أمريكا نبر باراك أوباما أولك كاتيتاب زكايدو قلم حتت برر تنقرات اللو قناخ أنا أيراخ ومن
يون بمبال نتوجد زيادة قلبه 5 ركب دحر الزجاور يوم بدحري أوباما وكالبوتات هيوت كله كم سخيل بمصنعة الزكاة المخان مقلاص دامبر أبجزي سلطان زخون مرتعو 5 رأي أنا تيريوم أول حتى ترامب من بينتاغون مسقداموين فطرات كاو عالم وتصازر كب هيوتن زيت للي سمايا وترقيتات كمون برر تنجراس تتحاز سندات كزرقح عزيزو أتم تزرقي حمزة لو سندات قد مع 10 عمتات مستراونتهم تحليت صنحة وتدروين مذكرات تبصبات سحازيهم نور حستجبر جعزتات أبولون برر تنجراس رأي سباسها ومسكرنتنا التقاليديو أتم فايلات أبشحن تشعت 100 ساتاتن شحن تشعت 200 سبعتاتن أبستخايد جعزتات أبولو 10 حدا أبولو 10 تخلتن أبولو 10 شوعتن زنبر تفرتنياتات زكايد ومستراوين زربا سحازيهم أتوري تفرتنيا جعزة أبولو 10 حدا زنبر باز أولدرين عشان تشعت 199 نابزها وقال محتاج نور حوز جعزة زنبر قدم شعو زي تجلس استفلالي تريوتات كمستعذبة قالت لهم أتك على محتاج وأبز غربا زي تحتمو أزيدو مقبرهان زمن شو نجار تعذيبة من الوقت قال عينة ليزر خوني خليز بالجمة نير نايلو أتم مستراوين زربات كم زمل كتوه عشان تشعت 299 نور حزر جزء تفرتنيا أبولو 10 خلت علم بين أبتقع زوت أفرزن صف وزنبر بالجاتاتن دمو برهاناتن كم زر آية تزاري بلو نسوتهم بالجاتات كور حادي مامز خدي مسلو كم زنبر وحبيرو كلتات أفرتنيا تتقع زوت أبولو 10 شوعتن بشهن شعت 270 كلتن دمو برهانات كم زر آية تبتي بمالو أفرتنيا جاك شميت كم معلتنات النتيز مسل نيرو بمبال أتم برهانات كبرزن توارق وكخون كم زخلو جانيتو بتوسخ كقع زوت أفر جميني شوعتا بشهن شعت 265 سترخ بزلحة قدمتي عمون قد أفرتنيا فرانك بورمان قصصر مريت ناسان استجبر الزرب حيزلهم أبتجمع وجناي تامون كوركور زي تللي علامان تريلو ناس قلنا أشتبل جاتاتن كم زراعية تبصيبو سكانن تتقامنتن زرقحن عصفارس كوان تزيل كاب قربابتنا هاجرات بحبوب بممصا خبر واغان من سياشوطو زي حقاوين نغادو عصفارس ايتسالون هذا ورشمانته 2025 بمكتال حزب بوليسن خصوص ويتوم سلامون نغاش أبكباري معي باشاول بمكتال حزب بوليسن تتحيزو مسؤول حيزو الصنحة 3 كيلو 300 جرام عصفارس كانابيس أبو تصر ويلو